السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا وسهلا بكم أعزائي التلاميذ. إذا مرة أخرى تمرين جديد دائما لفائدة تلاميذ السنة الثانية بكالوريا علوم رياضية. إذا l'exercice est donc le suivant. Soit f la fonction numérique définie par f de x égale à arctangente x moins 1 sur x moins arctangente x sur x plus 1. Alors c'est f sa représentation graphique dans un repère orthonormé OIJ. La première question, déterminer df. Deuxièmement, calculer les limites aux bandes de df. Donc troisièmement, soit g la fonction numérique définie sur R par g de x égale à tangente 1 sur 2x au carré. Donc si bien sûr x différent de 0. G de 0 égale à pi sur 2. Donc si x égale à 0. Alors donc, petit a, montrer que g est continu au point x0 égale à 0. Petit b, montrer que g de x égale à moins f de x, si x appartient donc à l'intervalle moins l'infini moins 1 union 0 plus infini, g de x égale à pi moins f de x, donc si x appartenant à l'intervalle moins 1, 0. D'accord? Donc, petit c, la question petit c, dresser le tableau de variation de la fonction g et de la fonction f. Alors, et la dernière question, tracer la courbe de CF. D'accord? Donc, vous faites attention. Donc, on passe directement, bien sûr, vous devez stopper. Donc bien sûr, vous devez arrêter la vidéo. Et donc, vous faites, bien sûr, la solution. Donc, après avoir fait la solution, vous pouvez donc, on passe directement à la solution de cet exercice. D'accord? Donc, voilà. Alors, premièrement, donc, déterminons df, le domaine de définition de f. D'accord? Alors, soit x appartenant à R. D'accord? Donc, x appartenant à df est équivalente. Donc x différent de 0. Donc vous faites attention, voilà l'expression de f de x. Donc x ici doit être différent de 0. Et x plus 1 doit être différent aussi de 0. Voilà, donc, et x différent de moins 1. Donc df directement est égal à moins l'infini jusqu'à moins 1, union, moins 1, 0, union, 0, plus l'infini. Donc on passe maintenant à la deuxième question. Calculer les limites de f aux bornes de df. D'accord? Voilà donc ici donc les bornes, moins l'infini, plus infini, moins 1, et donc 0. Moins 1 à gauche et à droite, et à droite de 0 et à gauche de 0. Voilà, donc, calculons donc les limites. Limite, quand x tend vers, voilà, moins l'infini, de f de x, donc égale les limites, quand x tend vers moins l'infini. Donc l'expression de f de x, c'est arctangente, voilà, x moins 1 sur x moins arctangente. Voilà, donc ici, x sur x plus 1. Donc ça, c'est l'expression de f de x. Alors, voilà l'expression de f de x. Donc, x moins 1 sur x, ici, x sur x plus 1. Voilà. Donc, égal. Donc, ici, donc, on aura donc limite quand x tend vers moins l'infini de x moins 1 sur x, donc est égal à 1. C'est x sur x, 1. De la même chose, donc ici, on a x sur x égale à 1. Donc, directement, est égal à arctangente 1 moins arctangente 1 égale à 0.
Donc, ou bien vous pouvez écrire pi sur 4 moins pi sur 4, 0. Donc, pourquoi? Tout simplement, puisque la limite, quand x tend vers moins l'infini de x moins 1 sur x, donc égal à 1, et la limite en moins l'infini de x sur x plus 1, bien sûr, est égal à donc 1. Donc, c'est la même chose quand x tend vers plus l'infini. Donc, voilà. On va donc obtenir la même chose. Limite quand x tend vers plus l'infini. Donc, de f de x égale à 0. Donc, ici, puisque c'est la même chose, donc arc tangente 1 moins arc tangente 1, c'est 0. Alors, on passe maintenant à la limite. Donc, maintenant, on passe à droite de 0. Donc, ici. Alors, limite, quand x tend vers, donc ici, donc 0 moins, de f de x égale, limite, quand x tend vers 0 moins, donc f de x c'est arc tangente, donc ça c'est l'expression de f de x, moins arc tangente de x sur x plus 1. Voilà, donc est égal. Donc ici, donc on aura 0, donc moins 1 sur 0 moins, donc c'est moins l'infini. Donc arc tangente de moins l'infini, donc c'est pi sur 2. C'est donc arc tangente de plus l'infini, pardon, arc tangente de plus donc c'est pi sur 2. Donc c'est p sur 2. Voilà, donc ici, arc tangente de 0, donc c'est 0. Donc vous pouvez donc écrire donc, la justification entre parenthèses. D'accord? Vous écrivez la limite de x moins 1 sur x quand x tend vers 0 moins, donc c'est plus l'infini. D'accord? Alors maintenant, on va calculer, oui, donc on calcule, donc ici, la limite quand x tend vers 0 plus de f de x égale. Donc égal. Donc voilà, donc l'expression de f de x. Donc ici, donc si on remplace x par 0, donc ici on aura moins 1 sur 0 plus. Donc c'est moins l'infini. Arc tangente de moins l'infini, c'est moins pi sur 2. Et ici, toujours, on aura donc arc tangente 0, c'est 0. Donc, et pour la limite suivante, donc on a limite quand x tend vers moins 1. Donc, moins 1. Donc, ici, à gauche, de f de x égale. D'accord? Donc, voilà. Égal. Limite, quand x tend vers moins 1, toujours donc à gauche de moins 1, f de x, l'expression de f de x, c'est arc tangente, donc x moins 1 sur x, moins arc tangente de x sur x plus 1. Donc, égal. Alors ici, donc, si on remplace donc, x par moins 1, donc ici, on aura donc moins 2, moins 1, moins 2. Donc, moins 1, c'est moins 2, sur moins 1, c'est 2. Donc, on aura donc arc tangente 2. Voilà ici, donc, ici, x plus 1, c'est un 0 moins. Moins 1 sur 0 moins, c'est plus l'infini. C'est plus infini. D'accord?
et avec donc ici on aura donc moins, donc arc tangent de plus infini c'est pi sur 2 et donc moins pi sur 2, d'accord. Voilà, alors donc pour la suite je pense c'est la dernière limite, donc x tend vers moins 1, donc à droite f de x égale limite quand x tend vers moins 1 à droite, l'expression de f de x moins 1 sur x, moins arc tangente x sur x plus 1. Alors ici, on obtient, voilà, donc qu'est-ce qu'on obtient? Donc ici, limite, donc ici, donc voilà, si on remplace donc ici par donc moins 1, on obtiendra toujours arc tangente, c'est la même chose ici, arc tangente de 2, moins, donc ici, on a un 0 plus, donc avec moins ici, donc c'est moins 1, c'est moins l'infini, donc moins l'infini, arc tangente de moins l'infini c'est moins p sur 2, donc avec donc ce moins c'est plus pi sur 2. Donc vous devez toujours écrire la justification entre parenthèses. D'accord? Donc il faut bien rédiger vos réponses. Alors donc voilà pour les limites au bornes de TF. Alors on passe maintenant à la question suivante, la question numéro 3. Voilà, donc soit G, la fonction numérique définie sur R par donc G de X égale donc G de X, voilà ici, donc G de X égale arc tangente 1 sur 2x au carré, donc si X différent de 0. G de 0 égale à pi sur 2, donc si X égale à 0. Donc petit a, montrer que G est continu au point x0 égale à 0. Donc voilà, troisièmement, petit a, donc voilà c'est bon, petit a. Donc on va donc calculer, donc pour montrer que G est continu au point x0, donc il faut calculer les limites quand x tend vers 0 de G de x. Alors donc est égal limite quand x tend vers 0 de arc tangente de 1 sur 2x au carré, donc égal automatiquement pi sur 2. Pourquoi? Tout simplement parce que x au carré est toujours positif, donc lorsque x tend vers 0, donc x au carré, donc toujours tend vers 0 plus, 1 sur donc 2 fois 0 plus c'est 0 plus, 1 sur 0 plus c'est plus infini, arc tangente de plus infini, donc c'est pi sur 2. Donc égal G de 0. Donc vous devez écrire la justification entre parenthèses. N'oubliez pas la justification entre parenthèses. D'accord? Voilà. Donc est égal à G de 0. Donc qu'est-ce qu'on va déduire? Donc G, la fonction G est continue au point x0 égale à 0. Voilà, donc on passe à petit b, voilà, donc petit b. Montrons que G de x égale à, donc G de x égale à moins f de x. Si x, bien sûr, appartient à cet intervalle, donc si x est inférieur strictement à moins 1, ou x supérieur strictement à 0. Donc pour cet intervalle, bien sûr. Donc voilà, tout d'abord, donc
On va prendre si x est strictement inférieur à moins 1. On va donc discuter ce cas-là, le cas où x, donc soit x appartenant à R tel que x inférieur à moins 1, moins 1. D'accord? Donc on a ici g de x, d'accord, est égal moins f de x. Alors moins f de x, donc nous avons l'expression de f de x. Donc voilà. Donc je recopie donc l'expression de f de x. Voilà. Arctangente x moins 1. Arctangente x moins 1 sur x. Voilà donc, oui, moins ici, arctangente de x, je pense, x sur x plus 1. Oui, d'accord. J de x هنا كتساوي arctangente x sur x plus 1 moins arctangente x moins 1 sur x. إذا اللي قلت لكم غنعتمدو عليه هو نحاول نكتبها على هذا الشكل هذا arctangente A plus arctangente B. d'accord. دونك واحد يكون هنايا بوزيتيف، هذا بوزيتيف مثلا، والاخر نيجاتيف كما قلت لكم قبيله باش يكون هذا بين اونتر موان بي سور 2 اي بي سور 2. دونك هذا ديجا عندنا جي دو اكس هي arctangente 1 sur 2x au carré. دونك هذا راه بوزيتيف، دونك غادي نحاولوا نجيبو شي واحد اللي غيكون نيجاتيف حداه. دونك هذا نيجاتيف على نيجاتيف، دونك غادي تكون بوزيتيف، ولكن رجعنا لهنايا غيولي نيجاتيف. دونك غتولي موان arctangente ديال هذا x sur x plus 1 égal. دونك هاد موان ندخلوها لداخل هي arctangente ديال 1 moins x sur x. d'accord. Donc il suffit donc de montrer que g de x plus arctangente ديال moins x sur x plus 1 égale arctangente ديال 1 moins x sur x. d'accord. إذا نردو البال هنايا إذا عندنا هنايا جي دو إكس راه كاينة بين 0 و بي سور 2. علاش؟ لأن جي دو إكس قلنا جي دو إكس كتساوي arctangente شي كتكتبو في الوسط 1 sur 2x au carré. 1 sur 2x au carré بوزيتيف، دونك هذا arctangente 1 sur 2x au carré غتكون entre 0 et pi sur 2. دونك عندنا هنايا x صغر من واحد، دونك x صغر من واحد، دونك x صغر من واحد، x صغر من ناقص واحد باردون. دونك عندنا x نيجاتيف هنايا، دونك مع هاد موان x غتكون بوزيتيف، على هذا اللي في التحت غيكون نيجاتيف. دونك غتكون عندنا موان x sur x plus 1 غتكون نيجاتيف. داكوغ. دونك arctangente ديال موان x sur x plus 1 غتكون محصورة بين موان بي سور 2 و 0. donc implique j de x plus arctangente ديال moins x. إذا هادشي خصني نبين، دونك ندير بال هادشي خصني نبين moins pi sur 2 pi sur 2. donc خاصنا il suffit donc de montrer هذا بينا بلي هاد البروميير مومبر donc appartient à l'intervalle moins pi sur 2 pi sur 2. هذا évident، donc c'est évident puisque عندكم هذا arctangente ديال أي عدد appartenant à R غتكون محصور بين moins pi sur 2 pi sur 2. donc ما كاين مشكل دابا ندخل الطونجونت، donc puisque tangente قلنا c'est une fonction objective،
دونك ما كاين حتى مشكل دابا ندخلو عليهم طونجونت. اذا غادي نشوفو دابا ندخلو الطونجونت. اذا الطونجونت ديال نكتب هكايا. اذا غادي نديرو الطونجونت. اذا كيبان لكم ياك كيبان لكم. اذا ردوا البال معايا. اذا جي دو اكس بلس الاغلبيه راه جاوبوا على هاد داروا المحاوله. اذا فين عندكم بروبليم الاغلبيه كيتواصلوا معايا عندكم في هاد ليغاليتي. دونك هاد ديمونستراسيون هذا فين لقيتو مشكل. دونك هنا غتكون عندنا طونجونت ديال جي دو اكس بلس دونك طونجونت ا بلس بي كلكم كتعرفوها. طونجونت ديال جي دو اكس بلس طونجونت ديال هذا اللي هنا غادي تعطيني موان اكس سور اكس بلس 1 داكا سور 1 موان طونجونت ديال جي دو اكس فوا دونك طونجونت ديال ارك طونجونت هذا. باش ما نكتبو طونجونت ديال ارك طونجونت هذا نكتبو مباشرة على موان اكس سور اكس بلس 1 داكا. فوالا اذا نكتب هنا دابا بشويه نحط هاد السؤال اللي تحت توصلوا. اذا هنا عندنا فوالا غتكون عندكم هنايا ردوا البال هنايا. اذا طونجونت ديال جي دو اكس اذا غتعطينا مباشرة 1 سور 2 اكس كاري. علاش؟ لان جي دو اكس هي ارك طونجونت 1 سور 2 اكس كاري داكا. طونجونت ديال ارك طونجونت 1 سور 2 اكس كاري هي 1 سور 2 اكس كاري بلس دونك موان اكس سور اكس بلس 1 دونك 1 موان هاد موان هذا مع الموان اخرى تولي بلس هنايا 1 سور 2 اكس كاري دونك فوالا فوا اكس سور اكس بلس 1. اذا نوحدو المقام هنايا. اذا هنا غتولي داكا. اذا غتولي عندكم هنايا اكس بلس 1 اكس بلس 1. انا نختزلو بعد المقام الموحد حيت غيكون عندنا نفس المقام الموحد في التحت نختزلو به دونك بلا ما نكتبو في الفوق. دونك اكس بلس 1 موان 2 اكس كاري باردون او كوب هذا او كوب. دونك هنايا غتولي عندكم فيت اتونسيون دونك غتولي حيت هذا كاين هنا كامل دونك غنضربو في هاد 1 غتولي 2 اكس كاري فوا اكس بلس 1 دونك ici عندنا بلس اكس داكا. اذا نربطو البال. اذا هذا اختزلنا به قلنا مشى. اذا ايكال دونك هنا موان 2 اكس كاري بلس اكس بلس 1. اذا هنا غتولي 2 اكس كاري 2 اكس كوب باردون بلس 2 اكس كاري بلس اكس. اذا هنايا كاين غنعملو هنايا باين غنعملو هنايا بسيط جدا. دونك باين لكم هنايا بلي غنعملو باكس دونك اكس 2 اكس او كاري دونك هنايا غتولي عندنا بلس 2 اكس بلس 1. هنايا عندكم دونك الا كتشوفوا هنايا موان 1 او باردون 1 الا درنا 1 تولي عندنا موان 2 بلس 1 دونك موان 1 بلس 1 دونك ان سوليسيون ديال هادي داكا. دونك تقدر ديرو دونك لا ديفيزيون اوكليديان وكتلقاوها دونك اكس موان 1 داكا فوالا وكتلقاوها مباشرة. دونك غتلقاو فيها مباشرة غتلقاو فيها فوالا نديروها هنا كاع حنايا دونك موان 2 اكس كاري او كوب بلس اكس بلس 1 نديروها على اكس موان 1
Donc هنا moins 2 moins 2x2 moins 2x2 هنايا plus 2x2 غتكون هنا plus 2x2 plus 2x2 وهنايا plus 2x3 دونك غنديرو موان هنايا دونك باردون هنا غتكون موان دونك هذا مشى زيرو moins 2x2 plus x plus 1 إذا هنايا غتولي moins 2x مفهوم دونك هنايا غتولي 2x هنايا 2x moins 2x2 x au carré دونك نديرو moins دونك هنا غتولي moins x plus 1 دونك هنا غتعطينا moins 1 دونك هنايا plus 1 moins x دونك غتعطينا 0 إذا فوالا دونك هذا كيساوي هذا نضرب في هذاك اللي هو العكس ديال هذا كتشوفوه العكس ديال هذا غنخرجو ديك موان لبرا إلا خرجنا هاد موان لبرا غتولي هنا 2x في 2 بلس 2x بلس 1 كتشوفو هذا غيمشي دونك غتبقى لينا هنايا دونك هذا غيعطيني 1 موان x سور x داكوغ إذا نمشيو إذا راه سالينا هاد لابارتي هادي دونك نشوفو هنا دونك سالينا هاد لابارتي دونك غيبقى لينا دونك داكشي غنبينو إذا هذا كيعطينا 1 موان x سور x حتى هذا إلا دخلنا عليه طونجونت غيعطينا 1 موان x سور x إذا صافي كنحصلو على تساوي دونك عندنا طونجونت ديال arc طونجونت ديال 1 موان x سور x الطرف الآخر إذا كيعطينا هنا 1 موان x سور x إذا عندنا طونجونت A كتساوي طونجونت B وعندك A و B كاينين في الانترفال موان بي سور 2 بي سور 2 دونك غنستنتجو داكشي اللي عندنا تما جي دو x égal donc g de x égale à voilà g de x égale à moins f de x لأن في الآخر يعني هادو كلهم سو سون équivalents bien sûr donc نشوفو دابا إلا كان x بوزيتيف نشوفو x إلا كان بوزيتيف نرجعو لهاد المتساوية هادي اللي عندنا دونك قلنا هذا نيجاتيف إلا كان x بوزيتيف دونك فوالا نفس الشيء هنا إلا كان x بوزيتيف إذا كتشوفو هاد x دونك بلس 1 دونك إلا كان x بوزيتيف دونك هذا راه تيكون لاك طونجونت يعني بوزيتيف دونك عندنا هذا غيكون نيجاتيف إذا نفس الشيء إذا هاد الحالات كلهم غتزيد لهم حالة أخرى فاش كتكون عندكم x دونك سوا x inférieur à moins 1 ou x supérieur à 0 دونك x كاين في هذا المجال اللي عندنا غتكتبو هنا سوا x كاين في هذا المجال هذا إذا كنت غنكتبها لكم في الأول ولكن بغيت نمشي حالة بحالة باش يبان لكم x appartient à l'intervalle donc moins l'infini moins 1 union 0 plus l'infini d'accord إذا ردو البال هنايا دونك بجميع الحالات ديما هذا قلنا غيكون بوزيتيف وهذا في جميع الحالات اللي عندي هنا هاد الحالة ولا هادي دونك فوالا راه كيكون نيجاتيف دونك هذا نيجاتيف سي بون إذا في جميع الحالات غيكون عندي هذا وبالتالي هذيك بينا بلي جي دو اكس كتساوي موان اف دو اكس إذا نردو البال معايا مزيان دابا بقى لينا ننتقلو للسؤال الموالي دونك عندكم جي دو اكس دونك كتساوي بي موان اف دو اكس
سي اكس ابارتونون لانترفال موان 1 0. اذا هذا غنبينو دابا. اذا ركزوا هذه مزيان معايا. غنمشيو بنفس لا بروسيدور، نفس لا بروسيدور اللي درنا ديك الساعه، هي باش غنمشيو نحاولوا دائما نقلب على نبقى نكتب بحال الشكل هذا طونجونت ا بلس طونجونت بي. اذا كتبوا على الشكل هذا طونجونت بي، دونك نحاول نكتب هذا بين موان بي سور دو بي سور دو. اذا كان واحد بوزيتيف قلنا والاخر نيجاتيف، راه اوتوماتيكمون لا سوم غيكون اونتر موان بي سور دو بي سور دو. اذا هاد هي ردوا لي حالنا مزيان. اذا دابا دونك montrons que g de x égale à donc pi moins f de x. Donc c'est-à-dire on va montrer donc montrons que g de x égale pi moins f de x. قلنا f de x هي arc tangente oui قلنا arc tangente. Donc g de x égale à pi moins arc tangente x moins 1 sur x. إذا هادشي اللي عندنا في l'expression ديال f de x. Voilà, x sur x plus 1. Voilà. Donc g de x راه كتساوي pi moins arc tangente. ندخلو ندخلوها مباشرة sur x plus arc tangente et donc les parenthèses من الأول مبسطوناش. دونك فوالا. إذا هنايا نفكرو كيفاش غنديرو باش نحاولو نكتبو هاد لي دو arcs tangentes يكونو bien sûr نحاولوا نكتبوا إذا نفكروا كيفاش نديروا مثلا واحد ليغاليتي ياك، نديروا واحد متساويه تساوي بي، بحيث هذا كاين في موان بي سور دو بي سور دو، هذا موان بي سور دو بي سور دو. نفس الشيء بالنسبه لهذا باش ندخل عليهم الطونجونت ونقول بلي هذا كيساوي هذا. فهمتوني مزيان؟ اذا نحاول نكتب هذا الشكل هذا. دونك عندنا في هذه الحاله attention donc بالنسبه montrons que donc pour tout x bien sûr pour tout x appartenant à l'intervalle moins 1 0. إذا on va donc montrer que g de x égale à pi moins f de x donc sur cet intervalle. D'accord? Voilà. Alors donc ici nous avons x négatif. Voilà. Donc on a x négatif qui est entre moins 1 et 0. إذا غنبقى نشوفو هنايا إلا جينا لهاد هنايا غنلقاو عندنا قلنا x négatif، هذا غيبقى نيجاتيف. دونك نيجاتيف sur le négatif donc غيولي بوزيتيف. إلا دخلت هذا لهنا غيولي نيجاتيف، غنردو تما غيولي بوزيتيف. إذا ما خدامش لينا هذا، دونك نشوفو هذا واش غيخدم لينا ولا لا. دونك درنا اكس بلس 1 دونك غيكون بوزيتيف مع نيجاتيف، دونك هذا غيكون نيجاتيف. إلا رجعناه لهي غيعطيني بوزيتيف، دونك البوزيتيف مع بوزيتيف ما غاديش يخدمو ليا. دونك هنايا خصنا نفكر شي موديفيكاسيون. هاد جي دو اكس هي قلنا جي دو اكس، اشنو هي جي دو اكس؟ جي دو اكس هي arc tangente 1 sur 2x au carré. 2x au carré اللي هي بي، دونك موان هادشي اللي عندنا هنا. إذا فوالا موان 1 sur x plus arc tangente ديال x sur x plus 1. دونك كتعرفوا بلي إلا عندكم هذا بوزيتيف، دونك إلا عندكم إكس بوزيتيف كتشوفوها. دونك شفتوها في التمارين وديمونطريتوها ودرنا في واحد التمارين في القناة، بينا بلي كيلكو سوا إكس بوزيتيف، arc tangente ديال 1 sur إكس
ولا إكس اللي بحال بلس أرك طونجونت ديال إكس كتساوي بلس سور هكا هي اللي غنطبقو هنايا. دونك فوالا إذا هي اللي غنطبقو هنايا. دونك هذا فوالا غيساوي بلس سور دو موان أرك طونجونت ديال هذا. داكا إذا نبدلو هاديك هنا نجيو هنا فوالا. دونك هنا يكفي أنا دونك نكتبو هنا ليكيفالونس هذا ايكيفالونت هذا. إذا هنايا قلنا هادي تيكيفالونت. إذا خصنا نبينو بلي هادي دونك تيغالا بي سور دو. دونك بي سور دو موان أرك طونجونت l'inverse ديال هادي 2x au carré. D'accord, est égal à pi moins arc tangente x moins 1 sur x plus arc tangente sur x plus 1. يعني خصنا نبينو دونك غنختازلو هنايا بي دونك بي سور دو. إذا نردو البال دونك هذا غيولي عندي نيجاتيف. إذا هذا غيولي نيجاتيف دونك خاصني نجيب عنده واحد بوزيتيف. إذا قلنا هنايا إكس راه كاينة بين موان 1 و 0 دونك إكس نيجاتيف هنايا دونك هذا تيبقى نيجاتيف. دونك هذا نيجاتيف دونك بوزيتيف. دونك إلا دينا هذاك ليك جي دونك أوتوماتيكمون غادي نحصلو على نعم فوالا. دونك نجيبو هذا لهنا. دونك هاد بي سور دو مشات دونك غتبقى عندنا هنايا أرك طونجونت x moins 1 sur x, d'accord, plus donc arc tangente هنا هادي هاد الموان ندخلو لهنا arc tangente في فونكسيون امبير. دونك مشات هاد بي سور دو غتبقى ليا بي سور دو هنايا. إذا هذا ديناه لتمايا دونك علاش؟ لأن قلنا هذا نعم هنايا هذا لقيناه بوزيتيف دونك دخلنا هذا نيجاتيف. إلا ديناه لهنا غيولي بوزيتيف دونك هذا بوزيتيف مع نيجاتيف دونك هذا غيبقى لكم بين موان بي سور دو بي سور دو. داكا إذا بالطريقة اللي قلت لكم نفس الشيء تاع هذا نيجاتيف دونك تا هو نديوه تما علاش سوا ديتو هذا سوا ديتو هذا بحال دونك غتبقى لكم هنايا بلوس دونك أرك طونجونت ديال إكس سور إكس بلوس 1. داكا إذا هنا غنجيو نشوفو فوالا. دونك هنا هذا قلنا راه كاين اونتر موان بي سور دو بي سور دو. نشوفو غير هذا واش كاين بين موان بي سور دو بي سور دو هذا كله. هذا قلنا هذا اللي هنا راه بوزيتيف إكس راه كبر من ناقص واحد دونك هذا غيكون نيجاتيف. دونك أرك طونجونت x sur x plus 1 هذا قلنا نيجاتيف غيكون موان بي سور دو زيرو. غادي نزيدو هادي دونك غادي نحصلو بلي بي سور دو بلس أرك طونجونت x sur x plus 1 هذا غيولي محصور بين زيرو و بي سور دو. دونك فوالا هذا حتى هو كاين في موان بي سور دو بي سور دو. هذا حتى هو كاين في موان بي سور دو بي سور دو. دونك فقط ندخل عليهم طونجونت ونشوف واش غنلقى نفس العدد. دونك واش غنفسها نلقى نفس الحاجة. دونك نشوف هنا طونجونت نبداو نسبقو بهذا طونجونت فوالا ولا نسبقو بهذا. هذا هو اللي ساهل طونجونت ديال بي سور دو بلس أرك طونجونت. لأن نسبق ديما الساهل باش ما تعيا. داكا دونك إيكال دونك فوالا كتعرفو بلي طونجونت بي سور دو دونك طونجونت بي سور دو موان إكس داكا هادي كتساوي 1 سور طونجونت إكس. داكا دونك طونجونت بي سور دو بلس إكس كتساوي ناقص واحد على طونجونت إكس. داكا مزيان. إذا غادي نكتبو هنايا ناقص واحد على طونجونت ديال أرك طونجونت ديال هذا إكس سور إكس بلس 1 دونك غتعطينا موان. دونك هذا غيطلع للفوق
x plus 1 sur x. D'accord. إذا فوالا هذا العدد اللي خصنا نخرجو دونك نلقاوه في هادي. داكا. إذا إلا لقيناه اوتوماتيكمون راه عندنا تساوي ديال هادوك. علاش؟ لأن قلنا الطونجونت سي اون فونكسيون بيجيكتيف. داكا. دونك غادي نكتبو الطونجونت ديال النقطة الأولى. النقطة الثانية ديال ارك طونجونت x moins 1 sur x plus arc tangente ديال moins 2x au carré. دونك est égal. دونك هنا غنديرو la tangente a plus b automatiquement غنكتبو هنايا x moins 1 sur x plus هادي اللي عندنا هنايا هي moins 2x au carré. دونك 1 ندي بلوس هنا غتولي موان. دونك موان مع هاد موان هادي غتولي بلوس لو برودوي ديال هادو. دونك 2x au carré fois x moins 1 sur x. داكا. sur x غادي تختزلو ب x دابا ولا نخليوها من بعد ماشي مشكل. دونك نخليوها نيت حيت نديرو دينوميناتور هنايا. دونك نفس الدينوميناتور غنختزلو بيه. دونك هذا غنحيدو دابا. دونك غتبقى عندي اكس ناقص واحد هنايا. هذا مضروب في هذا هي ناقص جوج اكس و ثلاثة. إذا هنايا غتولي اكس دونك بلس دوز اكس او كاري فوا اكس موان. داكا. إذا نكمل دابا نشوف واش غنلقى. فوالا. دونك عندي هنايا نرتب هادو موان دوز اكس او كوب بلس اكس موان 1. شوف هنا 2x au cube 2x au cube. نعم. دونك غتولي هنايا moins 2x2 بلس x. إذا ديجا عندي x هنايا. نشوف واش عندنا x في المقام. نعم ديجا عندي x مزيان. إذا فوالا ديجا عندي x هنايا. غنعمل ب x هنايا في هاد الحالة هادي x. نعم 2x au carré moins 2x plus 1. D'accord. Donc هنايا عندي moins 2x plus oui x plus moins 1. إذا كتشوفوا هنا إلا عوضنا دونك حيت خصنا نلقاو x plus 1 في الإكسبرسيون اللي عندنا هنايا غنفكر فيها وبلا ما سميتو غنجرب ناقص واحد واش سوليسيون ندير هادي اوتوماتيكمون بلا ما نفكر. دونك هنايا موان 1 دونك مع 2 موان 2 مع 2 موان هادي غتولي بلس 2. داكا. بلس 2 موان 2 دونك سي 0. إذا باش نعملوها دونك في الطريقة الأولى درنا ديك الطريقة ديال لا ديفيزيون كليديان. غنشرح لكم هادي بسيطة بقى ديروها في الوثائق إلا فهمتوها. هي بسيطة جدا. دونك فوالا غادي نكتب البولينوم ديالي هنايا. فوالا لي بويسونس كاملين كنكتبهم زيرو. إذا هادي ديال أورنر دونك كنكتبهم في الآخر غادي تجيك ساهلة. دونك موان هادي كديرها في الوثائق إلا ما عرفتي هذا وكلا كدير لا ديفيزيون كليديان اللي عرفتي دابا نتايا. المهم هادي تعملها راه ساهلة كلشي كيعرفها. دونك عندنا كندير هنا الغاسين ديال هادي هو دونك غاسين. دونك عندنا موان 1 سوليسيون دو سيت بولينوم بيان سور. دونك كندير زيرو هنايا. داكا. دونك كندير لا سون كندير موان 2 بلس زيرو كنسبق بزيرو خص نسالي بزيرو. دونك موان 2 بلس دونك كندير هذا بلس هذا هو موان 2. داكا. كنشد هذا ثاني كنضربو في هذا كيعطيني 2 كنحطو هنا. دونك 0 بلس 2 دونك يعطيني 2. هذا موان هذا مضروب في هذا يعني كندير الضرب يعطيني موان 2. دونك غنشدو واحد الكويفيسيون هنايا. عندنا الكويفيسيون واحد ناقص جوج دونك هي ناقص واحد. ونشدو هذا نضربو في هذا هي واحد هذا زيرو. إذا كنبدا بزيرو كنسالي بزيرو دونك هادي غتعطيني اوتوماتيكمون لا فاكتوريزاسيون ديالها فوا اكس بلس 1 ياك. إذا الدرجة هنايا واحد دونك اللي غنمشي ليها هو اكس او كاري. دونك اكس او كاري هادو هما لي كوفيسيون ديال البولينوم ديال اكس او كاري. موان 2 اكس او كاري بلس 2 اكس موان
moins 1 moins 1 فوالا هاد موان 1 2 x فوالا كنقص 2 x حتى للكونستون فوالا الزيرو مكندخلوش دونك كنكتبو هادي هنايا مباشرة. نتوما ديرو الديفيزيون كويزيان كتبوها ما فهمت في هادي اللي فهمها كتكتبها في الوسط ما تكتب على الاستاذ في سميتو لان اوتوماتيكمون كتكتب هادي كتساوي هادي ديريكتومون. نتوما لي سيونس مات غتكتبوها مباشرة بلس 2 x موان 1 سور x هنايا كتشوفو هادي فوالا 2 x au carré موان 2 x بلس 1 دونك كتشوفو هادي هي لوبوزي ديال هادي دونك هادي كتساوي هادي دونك اوتوماتيكمون كتساوي موان x بلس 1 سور x. إذا اون فان دو كونت غنستنتجو بلي هادي راه صحيحة دونك كنستنتجو دونك بلي هادشي اللي بينا هنايا الأخرى اللي غادي نبينو هي هادي دونك فوالا دونك هادي عندنا هادي كتكتبوها تمايا كتكتبو دو لأن غادي خصكم تبينو لأن مشينا بالإيكيفالونس هنايا دونك بينا بلي كاينة هادي اوتوماتيكمون كتستنتجو كتقولو بلي كيلكو سوا إكس هداك الانترفال دونك كيلكو سوا إكس appartenant à l'intervalle moins 1 0 d'accord donc qu'est-ce qu'on a g de x égale à pi moins f de x d'accord إذن voilà pour cette vidéo donc la suite inchallah نشوفو في الفيديو الآخر donc dresser le tableau de variation de la fonction g de la fonction f راه ساهل عندكم كلشي و كتراسي bien sûr la courbe ديال la fonction f. إذا باش ما يطول علينا الفيديو دونك حتى لا بارتي 2 ونعطيكم هاد لا كيسيون اللي بقات. تحياتي لكم ونتمنى لكم التوفيق والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.